لكنها صارت تتعقد فجأة. لكن القدر كان حاجزا. السلام عليكم خوتي، معكم ديدين لاكانوساس. يتهيألي هي ليش حسيت إني Bon، انا واش غنقول لكم، حسبت حساب وخرج لي حساب. يمكن خاف. ما كنتش دار في بالي انا تما بلي كيما يقولوا كار جلال، الانسان كي قاصد بنادم انا قصدو ما يلحقوش لدارو. Bon، واش نقول لكم خوتي، انا الفيديو مش حنطلقو parce que كاين عفايس لا غالب ما نقدرش نطلقو، و الهضرة على الدور كدا منا وخطفوا الدار وما على باليش ودا. هادي حكاية كاينة منها خوتي و أمي حبيبتي. تحرش بيا ديدين، هذاك شباب عليا يخطفني. بربكم وش بيكم يا اودي، نتوما واش ديروا؟ نتوما واش تقدروا ديروا؟ تقدروا تهضروا، فيكم لسان بك، نتوما ديروا والو يا ربكم، والو والو، ما كان والو، فيكم غير لسان. عطا الله يا الحنين.